أنا في مرة التقيت الفنان الكبير فايق حسن، الميت أعطيه رحمة، الله يرحمه. هذا فنان عراقي رسام من الطراز الفريد، يعني على مستوى دافنشي، على مستوى بيكاسو. قلت له: احنا شلون نعرف ان هذا الفنان مبدع؟ الرسام، هو كان رسام، وان هذا الرسام مو مبدع، شلون نعرف هاي المسألة؟ حسب اختصاصك. قال: اذا استطاع ان يرسم اجمل صورة واقبح صورة في آن واحد فهو رسام مبدع، ولكنه اذا استطاع ان يرسم الاجمل ويعجز عن الاقبح او العكس فهو فنان غير مبدع. الله تبارك وتعالى فنه ورسمه في غاية الابداع، حيث استطاع بان يرسم اجمل صورة كصورة نبينا، واستطاع ان يرسم اقبح صورة كصورة حرملة ابن كاهل على سبيل المثال. شاهد.